Bi rastî jî demê hemlê Bawizê dest pê kiriye. Yanî wek qewetê Qesedê, YPG û YPC yanî bi awayekî serkeftî ev hemlê Bawizê bi dawî kirin. Yanî bi rastî jî bi serkeftinek herî mezin bû. Eme piştî hemle bi dawî bû, rabû dest bi operasyonê hatin kirin. Operasyon jî sebeb û çi bû ku me dest pê kir 15 mehê de. Di 15 mehê de berg û milê xeleyê Neymê de. Taybet jî me wek hevalê YPC di milê alanê di şîşê de me dest bi operasyona xwe kir. Yanî saet çarê nîvî sibê me dest bi operasyona xwe kir awayekî serkeftî. Yanî bi rastî jî encamek derket. Milê cebxanê de gelek çete jî hatin girtin. Çalakiyê me berdewam in. Kijan rojê bê, kijan saetê bê, kijan mehe bê ne belî ye. Berg û qewetê me her demê, her saetê hazir e. Ji çalakiya re, ji her derê re hazir in. شاركنا بحملة دير الزور، حملة منطقة الباغوز. يعني من بداية 15 شهر بلشنا بتمشيط مناطق، منطقة مرقدة. يعني بلشنا هناك المناطق وجود خلايا نائمة موجودة فيها، مسكنا أعداد كبيرة من الأسلحة ومسكنا أعداد يعني أعداد مناسب من الدواعش اللي كانوا منتشرين هناك كخلايا نائمة اللي كانوا يخططون لعمليات اغتيالية وعمليات تفجيرات. مثلا كقواتنا كقوات عسكرية بين يبك ويبجي وقصدي، قوات عربية وقوات كردية شاركت بهذيك المناطق. تم تمشيط مناطق الدشيشة، الشدادي، مرقدة، من شحيل، مناطق دير الزور، الصور. يعني كأنا مرأة عربية شاركنا بهي الحملة بعد حملة التمشيط، كان دور كبير إلنا. يعني جميع النساء العربيات المنظمات بين صفوف وحدات حماية المرأة شاركوا بها الحملة، كضمن إنه كمنطقة عربية هن شاركوا لتحرير أراضيهم، مناطق دير الزور والشدادي. يعني تمشيطنا لسه مستمر لقدام، لسه في خلايا موجودة، رح نكمل هذا الشيء ورح نقضي عليها لآخر، لآخر معقل لهم موجود بدير الزور. وهلا نحن في دير الزور يعني رفاق عرب وكراد من أي مناطق، يعني عم بنحاول إنه نزرع السلام بهالمنطقة. ويعني كمان بهالفترات الأخيرة عم بيصير تمشيط يعني بكافة المناطق مشان نخلص من خلايا الدواعش الباغية. وكمرأة عربية كمان يعني لعبت دور كتير كبير بهالمنطقة، بما أنه دير الزور يعني مناطق كلها عرب، رفاق العرب كمان يعني مسكوا دور كتير كبير بهالمنطقة. وبالآخر شيء أتمنى يعني النصر لكل الرفاق وكل المجتمعات.